بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں 11 ستمبر، ہیں ٹائم درگاہ موسیٰ ظہیر علی سائیں دے نال موجود ہاں۔ قیامت اگر ݙیکھݨی ہووے نا، قیامت دا منظر، تاں ہیں ٹائم میں ریکویسٹ، کراچی کنوں گھن تے میں کشمیر تک دی عوام کوں اے آہدا پیاں، اگر قیامت ݙیکھݨی ہووے نا، تساں اتھے کر سیت پور، تحصیل علی پور، ڈسٹرکٹ مظفر گڑھ اچ آؤ، جو اتھاں کر صورتحال کیا ہے۔ لوگ مردے پن، اتھاں کر جائیداداں ہن ساریاں تباہ و برباد تھی چکن۔ ہیں ٹائم لوگ نقل مکانی کیتی ویندے، اتھوں کر پریشانی دے عالم ہن، اتھاں کر تباہی و بربادی دے نہ تھمݨ والے سلسلے ہن۔ اتھاں کر میں ہیں ٹائم، اے ہݨ سیت پور خان گڑھ دوئمہ دی مین شاہراہ ہے، اور میں اے درمیان دے وچوں ݙو ترے جہیں دے اتوں، جیویں مین سڑک واہندی پئی ہے، میں تہاکوں اتھوں the condition, اتھوں دے حالات ݙیکھاں، تساں آپ پریشان تھی ونڄو کیا صورتحال ہے۔ دربار موسیٰ ظہیر علی سائیں اے لوکیشن ہے، اتھاں کر میں ہیں ٹائم اتھاں کر موجود ہاں۔ تقریباً سارا اے ایریا، سارا دریا دی نذر تھی چکے۔ بلوچ بستی، پیروں ننگے دی وستی، ساری اے دریا ایکوں ڈائریکٹلی ہٹ کریندا پئے۔ اتھاں کر لوگ ہن پریشان ہن، مویشی پریشان ہن، ہر جاندار پریشان ہے۔ کوئی این جی اوز، کوئی ریلیف، کوئی شے کر کینی۔ دیہاتی پہلے مردے پن۔ سیت پور شہر دے جیڑھا تقریباً 98% ٻݙ چکے ہیں ٹائم، 1% سیت پور کھڑے۔ سیت پور شہر مردا پئے ہیں ٹائم، بوند بوند پاݨی کوں ترسدا پئے، کھاوݨ پیوݨ دی اشیاء ناپید تھی ڳن، ہر پاسوں پاݨی، دریا فلڈ ہے، 2-2 فٹ رات پاݨی اتھاں کر چڑھے اور اتھاں کر حالات انتہائی ابتر اور سنگین صورتحال گھدی ویندے۔ کئی کئی فٹ جوانیں جتنا پاݨی ہے اتھاں کر۔ اگر ہیں تباہی مزید اساں، کیونکہ ہݨ مین جیڑھے تباہ شدہ علاقے ہن اتھاں کر نسے پہنچ سڳدے۔ غریب شاہ آلا ہے یا ککسیں دی وستی ہے، بیٹ دا علاقہ ہے، کوٹلہ غلام شاہ ہے، کوٹلہ بخش ہے، کندہی ہے، سرکی ہے، خان گڑھ دوئمہ ہے، ول ایویں سارے پھردے ہو۔ لوگیں دے چھتیں دے اتوں پاݨی ہے، ہیں ٹائم لوگ درختیں دے اتے پناہ گھدی ہوئے ہن۔ سمندر ٹھاٹھاں مریندا پئے، اے دریا نہیں بلکہ اے سمندر ہے۔ اتھاں کر لوگیں دے قیمتی املاک، لوگیں دے جاناں ضائع تھیاں ویندن۔ کوئی اتھاں کر ہیلپ کرݨ والا کوئی نہیں، کوئی امداد کرݨ والا کوئی نہیں، لوگیں کوں بچاوݨ والا کوئی کوئی نہیں۔ اتھاں کر لوگ اپݨی مدد آپ دے تحت سارا کجھ اتھاں کر کریندے پن۔ ہک تباہی دا ہک نہ تھمݨ والا سلسلہ ہے۔ سیت پور شہر سٹی دی اے پوزیشن ہے کہ لوگ پاݨی دی بوند بوند کوں ترسدے پن۔ اتھاں کر کوئی شے کر کائنی، کوئی ریلیف پیکج کائنی۔ سیت پور دی ݙوجھا جاڑے بجلی، گرڈ اسٹیشن خیر پور سادات توں بجلی بند کیتی کھڑن۔ سیت پور والے کوں زندہ مریندے پن۔ اتھاں کر کوئی انہیں کوں پچھݨ والا کوئی کائنی، بجلی نہیں ݙیندے سیت پور سٹی مین دی۔ چلو ٻاہر دے جیڑھے افیکٹڈ ہن فلڈ توں ایریاز، انہیں دی تاں بجلی کٹ ݙتی ونڄے، اتھاں کر کوئی وی حادثہ رونما تھی سڳدے۔ سیت پور اندر سٹی دی، شہر دی سٹی، سیلاب زدگان دا ونڄ ݙیکھو، اتھاں کر اتنا کراؤڈ لڳا پیا ہائی سکول سیت پور دے اندر کہ پیر رکھݨ دی اتھاں کر جاہ کائنی۔ پاݨی پاݨی کوں ترسایا ویندا پئے۔ گرڈ اسٹیشن خیر پور سادات توں سیت پور دی بجلی ݙوجھا جاڑا ہے، اتھاں کر کائنی دستیاب، اتھوں کر سیت پور دی بجلی نہیں ݙیندے پئے۔ کوئی سݨݨ والا کائنی، کوئی این جی اوز کائنی، کوئی اتھاں کر کائنی۔ عوام بے یار و مددگار اتھاں کر مردی پئی ہے۔ سمندر ہے اتھاں کر مین، میں شاہراہ دے اتے ہیں ٹائم خان گڑھ دوئمہ سیت پور مین شاہراہ دے اتے ہیں ٹائم میں موجود ہاں اور اتھے دی تساں صورتحال ݙیکھو، لوگ ہے اپݨے مال مویشی اتھاں کر کڈھی تے ٻئے پاسے۔ لوگیں دا ݙیکھو قیمتی جائیداداں ہن جیڑھیاں دریا دے وچ ٻݙیاں کھڑن ہیں ٹائم، اور جیڑھی پچھوں پوزیشن ہے او ہیں کنوں وی زیادہ سنگین تر چلدی پئی ہے۔ لوگ اتھوں کر اپݨے مال مویشی اتھاں کر بچاوݨ، اپݨیاں زندگیاں بچیندے پن۔ پریشانی دا عالم ݙیکھو، پریشانی دے عالم ݙیکھو۔ بلوچ برادری، لشاری برادری، سارے اتھاں کر پریشان ہے۔ ملنگ رجب حسین شودا انتہائی غریب پروار بندے ہن۔ ݙیکھو اپݨے او مال ڈھانڈے کڈھی تے ویندے پن۔ ہک تباہی بربادی ہے۔ سدھا ڈائریکٹ پاݨی دربار موسیٰ ظہیر علی، سارے بلوچ ݙیکھو، اے ساری بلوچ اپݨے اے کڈھی ویندن۔ نوید خان ݙیکھ کے نہ پائے پوزیشن اتھاں کر تیݙے رشتے دار، دوست احباب، ملنگ رجب حسین، سارے شودے اتھوں کر نکتے ویندن۔ ساری درگاہ موسیٰ ظہیر علی بلوچ جیڑھی وستی ہے، اوکوں ڈائریکٹ پاݨی ہیں ٹائم ہٹ کریندا پئے۔ اور ݙیکھو ہنیں دے سامݨے پاݨی ہے اتھاں کن۔ اور سارے انہیں دے جہیں ڈھاندیاں پئن اتھاں کر۔ سارے ݙیکھو اے وچ ودن، اپݨے قیمتی سامان کڈھیندے ودن اتھاں کر۔ کوئی اتھاں کر اپݨی مدد آپ۔ جی ہاں، میں سارا کجھ ݙسیندا ویندا۔ ݙیکھو سامݨے صورتحال، لوک پریشانی دا عالم ہے، احتجاج بلند تھیندا پئے اتھاں کر۔ لوک دا قیمتی ݙیکھو اثاثہ جات، غریب پریوار لوک ہن، محنت مزدوری کریندے کھڑے۔ عراق اور باقی علاقے وچ، لاہور وچ، جتھاں جتھاں ایہو کر لوکیں دا کروڑیں روپے دا جائیداداں ہن، سارے تباہ و برباد تھیندیاں پئن۔ سامݨے ݙیکھو بلوچ برادری دے اتھاں کر درگاہ موسیٰ ظہیر علی دے لوک ہن، دریا توں ڈائریکٹ افیکٹڈ ہن۔ کوئی این جی اوز اتھاں کر کائنی، کوئی انہیں دا مددگار کائنی، کوئی ہیلپ کرݨ آلا اتھاں کر کائنی۔ تاں صورتحال انتہائی ناگفتہ به ہے۔ کتنا کتنا فٹ جیڑھا نا پاݨی جیڑھا نا اتھاں کر داخل تھی چکے اور صورتحال انتہائی ناگفتہ به ہے۔ اللہ کرم کرے، مولا کرم کرے اتھاں کر۔ اور صورتحال انتہائی بالکل کنڈیشن اتھاں کر خراب ہے اتھاں کر اور لوک پریشان ہن اتھاں کر۔ ݙیکھو مین سڑک ہے جیڑھی اتھاں کر خود دریا دی صورت گھدی پئی ہے اور اتھاں کر ٻہوں ساری صورتحال جیڑھے باقی علاقے ہن، باقی ایریاز ہن، او وی اتھاں کر سیلاب توں متاثر ہن۔ ساری کنڈیشن، ساری صورتحال اتھاں کر ݙیکھو کہ پاݨی کتنا تیز رفتاری نال اور کتنا برق رفتاری دے نال اتھاں کر متاثر کریندا پئے۔ سامݨے اتھاں کر ونگیں دی وستی ہے، المہدی ہائر سیکنڈری سکول ہے، تے اتھاں کر اے پاݨی ڈائریکٹلی ہٹ کریندا پئے۔ ساری صورتحال انتہائی خراب توں خراب تر اتھاں کر تھیندی ویندی ہے۔ کوئی انہیں the help کرݨ والا، کوئی مددگار اتھاں کر کائنی۔ صورتحال ٻہوں ہی ݙیکھو، سارا ہی میں کوئی سمندر دی مانند اے علاقہ سارا پیش کریندا پئے اور عوام پریشان ہے، ڈائریکٹلی ہٹ کریندا پئے اتھاں کر دریا دا پاݨی۔ درگاہ موسیٰ ظہیر علی ساری وستی اتھاں کر دریا دی نذر تھیندی پئی ہے۔ کوئی اتھاں کر انہیں دا کوئی انہیں کوں متاثرہ علاقے ہن۔ جی ہاں، سارے ݙیکھو اتھاں کر پریشانی دے ہک عالم ہے اتھاں کر، اور ساری صورتحال کتنا کریٹیکل۔ جی ہاں، تاں اللہ کرم کرے۔ پاݨی دی پراگریس اے ہے کہ ٻہوں پاݨی چڑھیا پئے، کل کنوں وی صورتحال اتھاں کر زیادہ خراب اور سنگین تھیندی ویندی ہے۔ تاں اللہ کرم کریسی اتھاں کر، مولا کرم کریسی کہ اتھاں کر صورتحال کوئی اچھا ہی ہے، کوئی پازیٹیو اتھاں کر گھنسی۔ سمل خان اتھاں کر ودے تیا، انہیں دے سارے اتھاں کر قیمتی مکانات ہن، انہیں دے مزدور پیشہ ٻال ہن، سارے عراق اتھاں کر محنت مزدوری، ہاں، مال رول لڑھدا پئے اتھاں کر۔ ݙیکھو نقل مکانی لوگ کر تے اتھاں کر شودے پریشان ہے۔ ساری ہنیں دے مکان ڈائریکٹلی پہلے پہلے انہیں کوں ہٹ کیتا ہا، سارے ݙیکھو نو سمندر بݨیا کھڑے، سارے انہیں دے مکان اتھاں کر ختم تھی ڳئن، جائیداداں ساریاں، مال مویشی ٻݙدے ویندن، لوگ پریشان حال ہن اتھاں کر۔ افراتفری دا ہک ماحول ہے، قیمتی لوگیں دیاں جائیداداں۔ اے اللہ ݙتا خاں بلوچ دا مکان ہے اتھاں کر، عشرت عباس ہن دا پتر اتھاں ݙیکھو ہن دے سارے بلوچ شو روم والے بھائی دے اتھاں کر مکانات ݙیکھو ڈائریکٹ افیکٹ کریندے پئن اور دریا دے وچ، دریا نہیں ہے، سمندر بݨیا پئے اتھاں کر۔ لوگ نقل مکانی کریندا پئے، اپݨے قیمتی سامان، قیمتی جیڑھے جانور ہن اتھوں کر کڈھ تے تاکہ او سیف جاہی تے گھن ونڄے۔ صورتحال ہے کہ پازیٹیو والے پاسے کائنی ویندی پئی۔ میں ریکویسٹ کریساں کراچی کنوں گھن تے آزاد کشمیر تک دی تمام این جی اوز، فلاحی ادارے، فلاحی تنظیماں سیت پور کوں بچاون۔ سیت پور دے ایریا سارا سیت پور کنوں گھن تے سارا کندہی سرکی تک اور سلطان پور تک، اے سارے دا سارا علاقہ انتہائی مفلوج ہے۔ لوگیں دے وچ پریشانی ہے، ہک ٹینشن ہے اتھاں کہ ہر کوئی اپݨی زمیناں اور اپݨے مکانات قیمتی سامݨے ٻݙدے ہوئے ݙیہدے پئن اتھاں کہ۔ تاں میں ریکویسٹ کریساں، مخدوم زادہ سید فرحان عباس بخاری سئیں، او وی اتھاں کر سارے حوصلے ودھاوݨ واسطے اتھاں کر خالق خدا واسطے او وی اتھاں کر او سارے ملاقات کرݨ ویندے پئن۔ تاں میں ریکویسٹ کریساں سارے این جی اوز کوں، سرکاری اینڈ غیر سرکاری ادارے، مہربانی کر تے سیت پور، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ دی عوام کوں بچاوݨ واسطے اتھاں ٻاہر نکلو۔ صورتحال مزید ابتر، کئی کئی فٹ، 10 10، 15 15 فٹ، اے شہری علاقے دی اے کنڈیشن ہے۔ شہر دا اے علاقہ ہے، بالکل تھوڑے جیہے فاصلے توں تے دربار موسیٰ ظہیر علی دا اے علاقہ، بلوچ برادری دا علاقہ، تے اتھاں کے اے صورتحال ہے۔ اڳوں حالات ہیں توں وی پیچیدہ تر ہن اور لوگیں دے چھتیں چھتیں تک پاݨی ڳیا کھڑے، لوگ درختیں دے اتے پناہ گھدی پئن، نہ انہیں دی کھاوݨ دی کوئی چیز ہے، نہ اتھاں کر کوئی انہیں دا مددگار ہے، اتھاں کر کوئی کائنی پہنچدا پیا، نہ کوئی۔ صورتحال۔ انتہائی کنڈیشن کریٹیکل۔ اور کتھاں سے؟ ہاں، ہاں، بالکل، اے ٹینکی کول۔ تاں ݙیکھو، حشرات الارض اتھاں کر، او وی اتھاں کر دریا دے۔ تے میں ریکویسٹ وی کائنڈلی کریساں کہ دریا دے وچ اے سنیک ہے، اتھاں کر نانگ ہے، جیڑھا اے دریا اچ لڑھ تے اے سامݨے ݙیکھو ٹینکی دے اتے۔ بھائی جان، کیونکہ انہیں دے کوئی شکایت تے ساݙے کول انہیں دی لانچ والے اوݙے مارے ویندے جیڑھے۔ ہاں، خصوصاً میرے بھائی صاحب اتھاں کر موجود ہن، تاں ریکویسٹ کریندے پئے نے ریسکیو والیاں کوں۔ تاں انتہائی حالات ناسازگار ہن۔ سارے بلوچ برادری اتھاں کے دوست احباب موجود ہن اور ریکویسٹ کریندے پئن ریسکیو کرو زیادہ عوام کوں جیڑھی پھسی پئی ہے ہیں ٹائم، بالخصوص درگاہ موسیٰ ظہیر علی دا سارا ݙیکھو علاقہ ہے، سارا ہیں ٹائم ہٹ کریندا پئے، سارا قیمتی سامان وچ لوگ ہن۔ رانا برادری اتھاں کر اتے راہ موجود ہن، او تاں شودے پہلے ہی اتھے ہن، درختیں دے اتے او ہیں ٹائم جیڑھا نا اپݨی پناہ گاہیں بݨی ہوئی ہے اور اتھاں کر خوراک دا مسئلہ ہے، انہیں کنے خوراک نہیں پہنچدی پئی۔ تاں سارے محترم آصف خان شیدی صاحب وی اتھاں کر لمحہ با لمحہ صورتحال کوں واچ کریندے پئن۔ تاں عوام وچ ہک پریشانی دا عالم ہے، اتھاں کر ہک ٹینس سچویشن ہے، اتھاں کر لوگیں دا قیمتی جائیداداں، قیمتی املاک ضائع تھیندے پئن۔ محمد اسلم ساݙے بلوچ برادری دے، انہاں دے قیمتی اتھاں کر مکانات ہن، غریب پرور مزدور پیشہ بندے نے اتھاں کر، انہیں دے وی اے سارے مکانات دریا دی نذر تھی چکے ہن اور سارا دا سارا انہیں دی پوری حویلی ہے، یا اتھاں سارے گھر ہن، سارے دے سارے دریا اتھاں کر چا گھدن۔ تاں ہر کوئی پریشان ہے، ہر کوئی، صورتحال انتہائی خراب توں خراب تر تھیندی پئی ہے۔ ساݙے راݨے برادری دے نے لوگ نے اتھاں کر اݙے کجھ ہوندے نکلدے پئے نے اتھوں کر، سارے پریشان ہن اور ساری صورتحال انتہائی سنگین تر ہے اتھاں کر۔ تاں میں ریکویسٹ کریساں سیت پور کوں بچاوݨ واسطے ٻاہر آوے عوام، لوگ ٻاہر آون، این جی اوز ٻاہر آون، ہیں توں پہلے کہ ٻہوں ساری اتھاں کر دیر تھی ونڄے۔ سامݨے لوگ پریشان ہن، ٹینس ہن، اتھاں کر صورتحال، اللہ اپݨا کرم فرماوے۔